اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. صدر آصف علي زرداري چيو آهي ته والاريل ڪشمير ڀارتي جبر جو شڪار آهي، ڀارت ۾ مسلمانن سان ظلم جي بازار گرم آهي، گلگت بلتستان جي عوام جي بهادري کي وساري نٿو سگهجي، گلگت جي آزادي جي جنگ ۾ شهيد ٿيلن کي سلام پيش ڪريان ٿو. گلگت بلتستان جي آزادي جي تقريب خطاب ڪندي صدر آصف علي زرداري وڌيڪ چيو آهي ته گلگت بلتستان جي پنهنجي ايئر لائن ۽ هر وادي ۾ اسڪول هجڻ گهرجي، سي پيڪ سان خطي ۾ ترقي جا نوان رستا کلندا. افغان پناهگيرن جي واپسي لاء تورخم بارڊر 20 ڏينهن بعد کوليو ويو، سوين افغان شهري پنهنجي ملڪ واپسي لاء تورخم سرحد وٽ پهچي ويا، اختيارين جو چوڻ آهي ته تورخم بارڊر ٻطرفي واپار لاء بدستور بند رهندو. پنجاب حڪومت پاران غيرقانوني رهندڙ پرڏيهين جي مدد ڪندڙن خلاف ڪارروائي جو فيصلو، غير ملڪي شهرين جي سهولتڪاري يا مدد ڪندڙن کي سخت سزا ڏني ويندي، وزيراعليٰ پنجاب مريم نواز جي صدارت هيٺ امن امان بابت ٿيل اجلاس ۾ فيصلو، وزيراعليٰ مريم نواز چيو آهي ته فتنو پکيڙيندڙن ۽ انتهاپسندن سوچ وارن عنصرن کانسواء ڪنهن به مذهبي حمايت تي ڪا به پابندي ناهي. سنڌ بار ڪائونسل جي ميمبرن جي چونڊ لاء پولنگ جو عمل جاري، سڄي سنڌ ۾ 33 سيٽن تي مجموعي طور 160 اميدوار ميدان ۾ لٿل، پولنگ شام 5 وڳي تائين جاري رهندي. 39,000 کان وڌيڪ وڪيل ووٽ جو حق استعمال ڪندا. ڪراچي جي 16 سيٽن تي 101 ۽ حيدرآباد جي 5 سيٽن تي 25 اميدوارن وچ ۾ مقابلو. وفاقي حڪومت ايندڙ 15 ڏينهن لاء پيٽرول اگهن جو اعلان ڪري ڇڏيو. پيٽرول ٻه رپيا 43 پئسا ۽ ڊيزل ٽي رپيا ٻه پئسا مهانگو. پيٽرول جو نئون اگهه 265 رپيا 45 پئسا ۽ ڊيزل جو 278 رپيا 43 پئسا في ليٽر مقرر، نوٽيفڪيشن جاري. خيبرپختونخواهه جي گورنر فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته ڪي پي ڪي کي وفاق جي تعاون جي ضرورت آهي، صوبي جي حڪمران جماعت کي به سنجيده رويو اختيار ڪرڻ گهرجي، ڪي پي ڪي جو امن امان پهرين ترجيح آهي. ميڊيا سان ڳالهائيندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته ڪي پي ڪي ۾ امن ٿيندو ته خوشحالي ايندي، سياحت کي هٿي ملندي، صوبي جي بهتري لاء گڏ ويهڻ لاء تيار آهيون. جيڪب آباد ويجهو خوفناڪ روڊ حادثو، ناري ۽ نينگري سميت ٽي ڄڻا فوت. شنبي شاهه روڊ تي بلوچستان کان ايندڙ تيز رفتار ڪار ڊرائيور جي ڪنٽرول مان نڪري پاڻي سان ڀريل کڏ ۾ ڪري پئي، ٽي ڄڻا موقعي تي ئي فوت، چار زخمي، فوتن جا لاش ۽ زخمين کي ڪڍي اسپتال منتقل ڪيو ويو. شاهپور چاڪر ويجهو پلال سان ڀريل ٽريڪٽر ٽرالي کي باهه، ٻه پورهيت سڙي فوت، ڳوٺ امان الله ڏاهري ڀرسان ٽريڪٽر ٽرالي بجلي جي 11,000 وولٽيج تارن سان ٽڪرائجڻ سبب باهه پکڙجي وئي، 28 ورهين جو صدام ڏاهري ۽ 35 ورهين جو وزير ڀيل موقعي تي ئي سڙي فوت، گلشير ڏاهري، ريحان ڏاهري ۽ ٽريڪٽر ڊرائيور سڙي زخمي ٿي پيا. پورهيت گلشير ڏاهري ڳڻتي جوڳي حالت ۾ نوابشاهه اسپتال منتقل.